السلام عليكم، معكم بن عمر كريم، بريزيدون لاسوسياسيون ناسيونال دي بينيفول دالجيري كي كوني سو لو نون دو دزاير بينيفول. Voilà, c'est une association qui a été créée en 2001. Nous activons dans le domaine social et environnemental. خيانا هذا الفولي تاع لي بيرسون ا موبيليتي ريدويت وين اون ا في كالكو بروجي من بينهم la caravane de sensibilisation et c'est mon handicap. C'est justement جبناها اليوم pour la célébration de la journée internationale des personnes handicapées. جينا اليوم جبنا معنا la balançoire dédiée aux enfants handicapés اللي يقدر يلعبوا بهم بلا شاز رولونت. Et aussi جبنا معنا les jeux اللي يقدروا يلعبوا كي هما كي les autres enfants. تسمى ما يحسوش لوحدهم انه عندهم ان handicap. عندنا le jeu de loi هذا الكبير وين c'est un jeu éducatif وين كنا ludique كنا نعلموا لهم la gestion des déchets وين هو ثاني كأنفون هانديكابي يحس روحو انه إلي كونسيرني مع هذا البروبليم تاع لي ديشي. تما ما حبيناش نخلوه برك يحس روحو بليك على البروبليم هانديكاب تاع الهانديكاب تاعو اكسيتيرا. الوغ جبنا هذا وين لو جو هذاك لو تابي جايون وين يقدر يسديبلاس كي هو كي لي زوطخ زونفون بلاشاس تاعو يتعلم تما حنا دون السونس لا فيزيون تاع لو لوازير بور توس ولا ليكول بور توس. يعني عندنا نوتر بروجي تاع ليكول بور توس وين on est en train d'essayer d'apporter des changements les sanitaires ou les accès les écoles publiques parce qu'on va leur permettre de joindre les écoles à nous. On a fait le projet le loisir pour tous ou on a fait des aménagements les parcs les aires de jeu public. On essaie d'être les associations à nous, les bénévoles etc. parce qu'on a une force pour essayer d'améliorer la qualité de vie à nous, parce que ça n'arrive pas qu'aux تسمى اليوم رانا بصحتنا انا بولادنا اكسترا مي ات تو مومون واحد يقدر يصرى له ان اكسيدون ان فيروس دو ريان ديتو يقدر يولي سي اون شاز رولونت ولا ان اوتر هانديكاب. على بالي واش حبينا نديرو حنا نعاودو نسقمو هذه النظره تاع لا سوسيتي تاعنا بارابور هاد لي بيرسون ا موبيليتي ريدويت باش تروح دير une opération par exemple de changement de l'accessibilité dans un établissement scolaire ou là fait une aire de jeu public ou là il y a une autorisation au Mindak avec des fois c'est des jeux ماشي كيما في الخارج زعما نجيبو دي جو برا ولا زعما يكونوا سيرتيفيي وهاك. حنا سي دي جو حنا اللي انا نصنعو فيهم تسمى لي تيست حنا قبل انا واحد نوزن 120 كيلو قبل ما نحطو الطفل نركب انا نسيه قبل يعني باش يجي ان اونفون يركب يسيه فيه تسمى هذوما. وثاني عندكم مع بالك شغل حنا لازم لي سوسيتي هذوما ولا لي نو بارتنير ايكونوميك لازم يمات الباكي اوسي باسكو هما ثاني سي تري امبورتون انو بو لي اسوسياسيون هادوما يلقاو ان سوتيان فينونسيي مع عند هاد لي سوسيتي هادوما.